ترى طلع اسلوبك انت مسخره ما هي حلو على فكره. Erebî de me Em ez nîqoş ne dikin. Ereb im. Mesxera Ez naxweş e. Mesîhî me. Ez Mesîhî me xwe ez ne Ereb im wekî te. Ez ne dînî Ereb û dima. شيشه عربي مسألة. لقد أنزلنا القرآن شو شيء عربيا عربي مثلا؟ لعلك تعقل. إيه لعلكم تعقلون لا فرق بين عربي وعجمي الا بالتقوى. تناقض و جيكي دبي عربي دو كده جيكي دبي فرق طيب. لنا. فبراك تكيك طيب ماشي. طيب مسيح ايش كده دوكاتي؟ اشكر منجرة. اره ابو بیراقی مال سره. ایت ادمشه بیراقی خودی اسبوتي نیست. تاتشي ها؟ اسبوتي خمد لا اسبوتي خمد شي انجيلي تايو ذكري انه ما انجيلش كرمونجر دوخستي اسبوتي خمد لا وانو کی وانو تنه ها ها مسيح جيوري معناته خودش جيوري خودش جيور حزدك إيه خلاص ها ها. بعضی بیراقی شو خودی فرقي خودي تا وخودي ما اراري فرقي خودي تا وخودي مچي و خدای یک اما دینی تا اسلام خدای وصف کری انه عربه شورا لا إله إلا الله. دو كاتي وتكب عربي الميكب عربي فيرودان بس بس إما بلغته جيو كرمونجي طيب ايه انجيلي طيب ايه طيب ايه نو امشي نو كي ماجي ايه ماجي عم بكون بكرمونجي دينكن دوزم بعربي دينكن دوزم أنا ضرب كرمونجي دعوش خضرو دكم لا لا مثلا جو دعوش خضرو بكم بوشة دعا دنيا لكي ميكرن صلاة شام تشوف بينج ركعات بشو لغات بينج ركعة الميدكي انت شو دخينك كاكي ام شو ميركن طيب دوزون ام شو مرة ميركن بس ولا مرة القرآن قرآن بعربي وتيو ذكر إيه، تمام قرآن بعربي وذكري لانه كنت بخو عربي شو كنت بعربي دوكاتي في متفقين طب شو الميدكي ميكرن شو يعني؟ بينج ركعات طب شو لغات الميدكي القرآن دخين بعربي وتيو ذكر إيه هو ميكرن الميدكي شمو لا امريكم شو منكم خدي تدبيني هون من خدام دبيني امريكم كاكي طب أوكي. مروي اوكي وبينج مروي. ركعة طب بينج ركعة الميدكي بشو لغاتي بينج رقات امريكا شو لغاتي بشو لغات قرآن دخين بعربي كاكي لغات قرآن بعربي دوكاتي اره الميكرن تدوغي غير دان دكيتي عربي؟ عربي تدري؟ جو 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 امريكا مع عربية خيرت دورت كرمونجي دان اوكي خيرت بكرمونجي المين اوكي بينج ركعة تنا تمام لأنه القرآن بعر... طيب بس كده قرآن كرمونجي ترجمون نبي جو نو ماشي. ترجمون كده كوني تترجمون كده خير ماشي لقد انزلنا خير القرآن عربيا بس نمشت الافغاني تدبينه قد- عربي دخيني بس ترك تمام كده، عربي بس تمام دخيني. كده. آه، اجنبي بس تمام عربي كده. دخيني جي عربي دخيني لانه هف خدايا عربه فخلص ام كي عربي فيردانكن ام كي عربي شوري جند بخينن قلتش بعربي جنات جعلهم جيب عربية فمترجم أرى. كل كده شو كيف طار وقت طيب شو ريش كوينو والله العظيم اشتد بيسمع فكرة تعزل تشخر دبي فأنزلنا القرآن فأنزلنا القرآن عربية لعلكم تعقلون بيخنبش كرهوت ل آه، هو شبه الجزيرة العربية هو الدار هذا شبه الجزيرة العربية كرمون جابي هات ایشیتا كرمون جابي به نبی خورا ببه به ایشیتا لناف عرده مسیحی و یهودی و چیه تا عصابات چه دکه و تا تا عردی وان دزه و تا مع کرمان جاب زوره چی شو دزيه؟ نو نو كي كرمونجي تعطينكم مسيحي هنا مسیحی يزيدي هنا باره او چیچک جیمون ای پا زنگین مون ایدن گیب زوره شور کرن مسلمان لگوری صورت توبه بسنها خلاص ابو مصدر شي ددم قصات كده يعني كي خده از قصات مصدر كي خوش ابو ددم. قصة از مصدر طب قرآنيتا طب دايما طب هي تا- قرآني تبيك هاتي طب قرآني تبيك هاتي قرآن دبي چه خده قرآني قرآن طب زانه قل دبي منا. چه دبي إذا جنيتا تبيك شو بينا قلت ناكر زكو تاكا سورة النساء سوچور بس سورة النساء سيوچور داقوكي أيوة.